منهنجو نمونو ته توهان ڏسي چڪا آهيو ته مان مجرمن سان ڪيئن پيش ايندو آهيان ۽ انهن جو جيڪو ساٿ ڏيندو آهي نه ان سان به اهڙو برتاء ڪندو آهيان جهڙو دشمنن سان ڪندو آهيان. صاحب مان صفا سمجهي ويو آهيان ڳالهه کي. سمجهي ويو آهين؟ ها. ڇا سمجهي ويو آهين؟ سمجهاء مون کي. سمجهاء. مان ڪجهه ڪونه سمجهي ويو آهيان. مان ته سمجهان ئي ڪجهه ڪونه ٿو. مون کي توهان سمجهايو، مان چپ ڪري ويهي ٻڌان ٿو. پوء من ڳالهه سمجهه ۾ اچي آهي. منهنجي اکين ۾ غور سان چتائي ڏس، پاڻهي سمجهي ويندين. ڇو ته منهنجو نالو آهي شريف، پر شريفن سان منهنجي لڳي ئي ڪانه. هاڻي هتان پير ڊاهيو ۽ جنهن وقت به توهان کي ڏوهاري نظر اچن ته مون کي اطلاع ڏجو. هلو. حاضر صاحب حاضر، ضرور اطلاع ڪنداسين. صاحب اسان ته ڄاڻ ڏينداسين پر. پر ور مون کي پسند ناهي. پير ڊاهيو هتان. جيڪڏهن مجرمن جي مون کي ڄاڻ توهان نه ڏني ته مان توهان جو اهڙو حشر ڪندس جو دنيا ڏسندؤ. ڇو ته منهنجو نالو آهي شريف، پر شريفن سان منهنجي لڳي ئي ڪانه. صاحب، هي مجرم جو پتو ٻڌائيندا؟ توهان کي لڳي ٿو هي ٻڌائيندا؟ نه ٻڌائيندا ته پوء منهنجو نمونو به ڏسي ويٺا آهيو. ٻڌائينداسين ته توهان ٻڌايو ٻڌايو ٿا ٻڌايو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.